السلام علیکم منی پلن چارکاں بلوچ کامیڈین اسٹار رفیق بلوچ و استال فلم پروڈکشن سنگتاں چیزیں روچا ساری یک ایپیسوڈ جوڑ کتگک رفیق کوجا خور کہ آ ایپیسوڈ تو کا اما مردم کے رفیق زانا آیان دیما رفیق روچگی ایکٹنگ کنتے بلے ودی کہ ہم مردم رواں پڑا رفیق ورگ وارتے ای ایپیسوڈ تو کا یک سینی استے کہ ای سینے سرا مولا اجازہ اڑی کتگ بیائی سینہ چارنیت جیسی بات ہوتی گپا کنٹینیو کرنیت کجا رو گئے مرد دو نمازا روگو نمازا ہاں برو میں پیدا کا صحیح میں روگو برو شرم بکنا شرم کمو بھی شمی چمہ آپ ماننے کئی کرا کتے گئی پکوڑا شکورے کرا ارے شکورے پکوڑا وشا اڑے پادا تو پادا چیئے کنے گئے پادا ڈے مارا انچو نصیت دے گئے تھے مگو تو نیک نمازی توے پادا پادا ڈے تجھے پکوڑی وارتا پادا اڑے پادا اڑے نکریٹ پادا آخری تپارا ہو رہا باللہ آخری تپارا پادا مسنے کوچا کروتے مارا اسی انچو کے شما سین دیست ای بابتا ملا اجازہ یک وائسی شنکتو گشتگ رفیق سکیم بیکارین و سبکی مردمی کہ ہائی رمضان پاکی مائے ہم عزت نہ کتگ آئی امی گشتگ بائدیں کراچی مردم رفیق سر سوچ بکننتے آئی دیگا ہم گشتگ کہ بائدیں رفیق چوت بھی کپیت تو چوت در بیتے اگر رفیق دینے گما مزاق کنت گڑا آر ما ای اڑنکار اجازت اچبر نہ دیں بلے من وط ای ایپیسوڈ ہم چار تگت کہ رفیق وط ویڈیو لاسٹا گوشید اچھا پھلے دوستاں یہ ویڈیو میں بنے تھے کہ یہ رمضان ماہ نہیں بلکہ بعض نے سمجھا کہ رمضان ماہ ورگین ویڈیو بنیں گیا تو یہ رمضان ماہ نہیں رمضان سے تیسرا ماہ بنے او منی ایالا رفیق کے ویڈیو یا کہ فنی بنتے یا کہ آیان تو کا یک میسیج بیتے شما یہ بارو آچی گوشے تو تی ایالا کمنٹ باکس سب گوشے ویڈیو لائک بھی کنے شیئر بھی کنے اگر چینل آنو کے چینل سبسکرائب بھی کنے منت وارن شوئی